جلساں ڈڈیال، چیک کراساں فون، کیاں کہ راتی 11:30 بجے نا ماڑا فون انٹرنیٹ سروس چھوڑی گیا۔ بہت ہی زیادہ رش۔ پیر رکھنے نی جگہ نہیں ملی رہی ہے ڈڈیال سٹی، اتنا زیادہ رش ہے۔ عوام پتہ چلنا کہ ساری اجے باہر آئی گئی ہے۔ اے سروس نا مسئلہ نہیں ہے، اے ایکشن کمیٹی نے رولے نا مسئلہ ہے۔ اے رولا نہیں ہویا ہے، اس وجہ تو بند ہوئی ہے سروساں، انٹرنیٹ سروس بند ہے۔ میں سمجھا ماڑی خالی سروس بند ہوئی۔ نہ، نہ، اے پورے عوام نی بند ہوئی، کشمیر جتنی عوام ہے، سارے نی سروس بند ہے۔ کیا وجہ جنوں جلدی بند ہوئی گیا سروس؟ جنوں کم رولے چ لگنا پیا، کیونکہ راتی بڑیاں گڈیاں آئیاں نے، پولیس آلیاں تکیاں اساں تے کم رولے چ۔ میں سمجھا سی ماڑی خالی سروس بند ہوئی، اس کا مطلب ہے پوری عوام نی سروس بند ہوئی ہے۔ پوری عوام نی سروس بند۔ یہ گل ہے جی۔ سنی بند ہوئی وی۔ نیٹ نی سروس آئی رہی کونی؟ کتھا آئی رہی جناب، بند مطلب بند۔ اساں وی آئے آں، سروس لوڑنے پے آں، کوئی لبھی جا سروس۔ لوڑو مت، دنکلی نی سائیڈ پھلے آلے پاسے جاؤ نا، تکو تے۔ تے رشاں نی کیا صورت حال ہے؟ رش بڑا اس لے۔ انٹرنیٹ سروس خالی ماڑی نہیں بند ہوئی ہے، پوری آزاد کشمیر نی عوام نی بند ہوئی ہے۔ سو اس وجہ سے عوام بھی باہر نکلی رہی ہے۔ جلو ہے شاپنگ تک کریے نہ ہونا۔ اس واری انٹرنیٹ سروس بند ہوئی گئی ہے پروٹیسٹ سوں پہلے ہی۔ اگے ہونی سی سروس بند جدوں پروٹیسٹ ہونا سی اس تو پچھلی راتی، پر اس واری ایسا ہویا کہ اے سروس ترے سوں چار دیہاڑے پہلے ہی بند ہوئی گئی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور بنائی نی ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھے بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گھروں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ باہر نکلتے ہیں تو اے دھپ تکی گنو ہے، کسا تپنی پی ہے۔ اچھا، کل پرسوں بارش ہوئی ہے اور بارش ہونے باوجود اے حالت بنتی ہے کہ منہ بھی نہیں باہر سیدھا ہونا ہے۔ تو باقی ماشاءاللہ تساں سارا گراں چیک کرو، دھپے نے موسم وچ بھی چمکی اور دمکی رہیا ہے۔ باقی جلساں ڈڈیال، چیک کراساں فون، کیاں کہ راتی 11:30 بجے نا ماڑا فون انٹرنیٹ سروس چھوڑی گیا۔ اے سروس نہیں دے رہیا۔ جلساں ڈڈیال، اسی چیک کراساں کہ اے سروس کیاں نہیں دے رہیا۔ آئی گیا میں زمان چوک۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ آنے بڑے شیف آئے، کوئی پنج چھ شیف آئے اتھے۔ تندور برک گرم کرنے والا آئی رہیا، چاہ بک کرنے واسطے، ہانڈیاں بک بنانے والا کوئی آئی رہیا۔ دو تساں اگے ویٹر رکھے ہوئے جڑے عوام کی سرو کری رہے کھانا۔ یہ گل ہے، خبر سچی ہے۔ یہ داڑھی تے مچھ پھر بدھی گئی، کیا وجہ؟ کدوں؟ اجے ہفتہ نہیں ہویا۔ ہاں، گھرے نی کھیتی آ، ٹائم مول اچھنی ہے۔ تے اج کیا پکیا؟ پکیا مرغا پکا، تے سابت چنے پکے، آلو ٹنڈے پکے۔ اجے ٹائم تاں نہیں ہویا کھانے نا؟ کھانے ٹائم ہویا ہونا۔ ہویا وا۔ اتھا سچ ناشتہ بھی لبنا نا۔ تو ناشتے کیا ہونا ہے؟ انڈا پراٹھا، چاہ۔ ناشتے کا ٹائم ختم ہوئی گیا یا یہ چلنا پیا؟ ختم ہو گیا ناشتہ۔ ہن اگے کھانا ہوئی گیا۔ ہن اگے تیاریاں ہوئی گیاں کھانے دیاں۔ سلاد انہاں تیار کری رہیا، پیاز اور کھیرے۔ مولیاں نا جا سیزن ہے، مولیاں بھی لبسن انشاءاللہ۔ دیسی باغ دیاں۔ تساں سناؤ، صحت پاک ٹھیک ہے نا؟ خوش ہو؟ آن سو پریشان سو پچھلے دیہاڑے۔ پورا کم صحیح کرنا پینا سی۔ ہن تاں بندے آئی گئے، ہن تاں میرا آرڈر کرو ہے حالی۔ تے باقی تساں کھانے چیک کرانے جی۔ اے پاپا ہو کے تندور ہے اپنے، تے پیڑے شیڑے انہاں بنائی اڑے، آٹا شاٹا انہاں گنی اڑیا۔ تے اس لے چاول ہونے پے جی۔ اے لو جناب۔ یہ کیا؟ آلو؟ آلو ٹنڈا۔ آلو ٹنڈا، یہ سبزیاں وچ ہوئی گیا۔ یہ ثابت چنے۔ ثابت چنے۔ وائٹ والے؟ کالے بھی بنانے یا خالی وائٹ ہی؟ وائٹ۔ وائٹ چنے جی۔ یہ مرغی ہے۔ اے چوزا ہے جی، دیسی چوزا ہے؟ جی ہاں۔ کالی منڈی والا، چٹی منڈی والا؟ چٹی منڈی والا۔ چٹی منڈی والا۔ روز اتنے کھانے، ترے چار ڈشاں لبنیاں آئیاں؟ روز ترے۔ ڈفرنٹ ہونیاں یا ایہا ہونیاں آئیاں؟ سبزی تے دالاں شالاں چینج ہونیاں سن، باقی چوزا روز ہی ہونا۔ چوزا روز ہی ہونا۔ کدے گوشت بھی پکنا یا خالی چوزا ہی ہونا؟ چوزا۔ نفراں شفراں لگیاں ہوئیاں۔ عوام آئی ہے، اج آنے کوئی نیٹ بھی بند ہویا تو عوام کوئی نکلتی ہے باہر۔ ساڑا نیٹ ہی بند ہویا ہوا۔ نہ، نہ، ساڑا کون ٹھیک۔ اس وجہ سے اساں بھی آئے ہیں باہر، میں پھر ہی چھایا۔ ساڑا نیٹ ٹھیک ہے کونی؟ ٹھیک ہے۔ پھر اس کا مطلب اج دیہاڑی اتھے ہی بہنا پیسی ہے۔ ساڑا بھی بند ہو جاسی ہے۔ اور سناؤ، کتھے ہونے ہو؟ بال چٹے کری۔ خیری ہونے ہیں، خیری۔ بال چٹے ہو گئے۔ سارا سروس زیادہ ہو جائے، بال چٹے ہو جانے نا۔ ویاہ ہلے ہویا نہیں، سر پہلے ہی بال چٹے ہوئی گئے تے کیا ہوسی؟ اے سوئیاں دعاواں نال ہون نا، تے بال چٹے ہی ہونے۔ منہ پھیرو، پچھواڑا نہ کرو ادھر۔ گھر میلاد رکھیا وا۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ بہترین۔ امن ہے، امن۔ کھیری بالا شریفاں نے محلے چ۔ شریفاں نے محلے چ؟ ہاں، ہاں۔ او شریف اور بہت اچھے ہوئی گئے۔ نہ، نہ، ہے۔ پہلے گل ہوئی سی۔ کس نال؟ او، ہور کوئی شریف ہویا ہوسی ہے۔ سروس واقعی آیا؟ یہ کیا چاچا شریف ہو رہے نا، پٹکے؟ نیٹ نی سروس واقعی آیا؟ ہاں، چلنا نا۔ کیا بانے ہو؟ نارمل سروس آئی ہے نا؟ فل، فل ہے سارے۔ اس کا مطلب پیکج لوائی کنا؟ ہاں۔ سو چاچا، اس کم چلنی؟ جڑا لواسو پیکج۔ ہاں، ہاں۔ دوئیاں سروساں تو بند ہوئی گیاں۔ باوے نے کول دم کراؤ تو تھوڑی سنگت چلی گئی۔ ہاں، ہاں۔ باوا ہور بزی ہے اس ویلے۔ آنے دم کریا کہ اگلی پتری ختم۔ 2.5 لاکھ روپیہ بھی انگلینڈ۔ اے اج سی نہ ہویا، اسی کی ہوئی جائے۔ باوا ہور اس ویلے بزی ہے اپنی فارم وچ۔ جڑے نعت خوان ہے نا، 2.5، 2.5 لاکھ روپیہ گھنی تے نعتاں پڑھنے، انہاں پر ہونا چاہیے نا کہ کیوں پیسے گھندا جڑا نا اے نعتاں پڑھنے۔ او آنے اساں پٹرول لائی تے جانے آں اتنے دور۔ بچہ رونا روئے، ماں دودھ نہیں دینی۔ یہ گل ہے۔ ہاں۔ سب اللہ نا کم ہے، سب اللہ نے کم ہے۔ اللہ نے حکم سے بغیر پتہ نہیں ہلنا۔ گورے پیسے دینے، اے میری شریف والے آخیا گورے کلمہ پڑھاساں، فلانی تاریخ پڑھاساں۔ سارے مسلمان سنیا ہے۔ رب کی اتنی طاقت ہے۔ گورے کلمہ پڑھانے میری شریف والے۔ یہ خردہ والے، انہاں پتھراں کی ڈاریا نے۔ کوئی سید ڈاری دسا مکی۔ گھوڑی بنایا نے، او جانے نہیں پاکستان ہی۔ خردہ والی سرکار۔ ٹھیک۔ اے چاچا، اساں بجھیا تساں کول، ویسے تاں اساں ذرا باہر نکلتے کوئی نہیں آں، ذرا بڑیاں بہت پتہ لگنا ہے۔ اے اج تساں طفیل پتہ لگی رہیا۔ میں اساں تاں رہے اتھے ہی آں، ہوٹلاں بینے رہے، اساں کون سی پتہ، بڑیاں بندیاں بہت پتہ لگنا۔ گپاں ہی لانیاں نا، اساں گپاں نہ لانے۔ ہاں۔ اساں نبی نی، علی مولا مشکل کشا نی، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ، ویس قرنی، بلال حبشی، بلال حبشی پر انگارے رکھے نے، اس کلمہ نہیں چھوڑیا۔ پولیس دیاں بساں آئی گئیاں، نفریاں آئی گئیاں۔ جڑی آئی او پولیس سی؟ سنتا ہی ہے۔ رینجر سی۔ پنجاب پولیس ہے، پنجاب پولیس ہے، تو باقی خان حضرات ہے سارے۔ پچھلی باری وردیاں چانے تے آئے، جڑیاں پچھلی باری اساں چھوڑی ہے۔ جنوں مالک کے پی کے والے آئے، کے پی کے والے۔ نہ، پنجاب پولیس آئی ہے، 2050۔ آنے خان حضرات بھی آئے۔ ہیں؟ خان حضرات بھی آئے۔ سنتا ہے یار، خبر بڑی ہے۔ ایف سی آئی ہے، رینجر آئی ہے، سارے، چلو، ساڈے سارے بھرا۔ مکس ہوسن سارے۔ امن قائم کرنے دے آئے تے امن ہی رہے۔ میں آنا کہ انتشار نہ ہی پھیلا، چنگی گل ہے۔ آمین۔ شغل میلہ اپنی جگہ گل ہے۔ یہ پتہ نہیں کیا ہوسی، او بھی ساڈے بھرا ہے۔ سمجھ گئے؟ سارے معاملات، کوئی بھی معاملات ہے، امن سکون نال ہوئی جان تے بہتر ہے۔ اساں تو یہ چاہنے ہاں کہ یہ جڑا ریلی ہے، بند، مطلب بند دا سارا، پہلے سارے معاملات کلیئر ہوئی جان۔ اللہ تعالیٰ امن کری اوڑے، امن شانتی ہوئی جائے، سارا کچھ بہتر ہے۔ عوام دو پاسا نقصان ہونا نا، ایک اے نہ سوچو کہ خالی انہاں نا ہوسی، عوام نا بھی ہوسی ہے۔ پچھلی باری تک ہاں، کافی نقصان ہویا سی بار۔ اس واری انٹرنیٹ سروس بند ہوئی گیا پروٹیسٹ سوں پہلے ہی۔ اگے ہونی سی سروس بند جدوں پروٹیسٹ ہونا سی اس تو پچھلی راتی، پر اس واری ایسا ہویا کہ اے سروس 3 سوں 4 دیہاڑے پہلے ہی بند ہوئی گئی ہے۔ تے جساں ڈڈیال سٹی، تساں کی ڈڈیال سٹی نی صورت حال چیک کراساں کہ ڈڈیال سٹی صورت حال کیا چلی رہی ہے پروٹیسٹ سوں پہلوں۔ ڈڈیال سٹی اساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا۔ عوام نکلی رہی ہے ماڑے ہلے شاپنگ کرنے واسطے۔ انہیں پتہ ہے اگے لاک ڈاؤن ہو جاسی ہے، تے جیڑی چیز چاہینی ہے نا، او ٹائم نال چاہی کنو ہے۔ بعد یہ چیزاں ملنا بھی مشکل ہو جاسی ہے۔ ذرا بازار بند ہوسن تے پھر عوام رہسی ہے گھر ہی۔ کھانے پینے نی چیزاں او آئی رہے بازاراں وچ گھننے واسطے۔ ہن اے 3، 4 دیہاڑے بازاراں وچ کافی زیادہ رش ہوسی ہے۔ پتہ چلنا کہ ساری عوام ڈڈیال سٹی ہی نکلی آئی ہے شاپنگ واسطے۔ ڈڈیال شہرا وچ اج انتہا نا رش ہے، گڈی اساں کی پارک کرنے آستے اے جگہ ملی ہے۔ تاں پھر اندازہ کری کنو کہ ڈڈیال سٹی وچ کتنا زیادہ رش ہوسی۔ اس تو اگے اساں چلے جاؤ نا، توڑو توڑ چوکے تک گڈیاں کھلتیاں ہوئیاں، دو سائیڈاں کھلتیاں ہوئیاں، ایک سائیڈ بھی نہیں کھلتیاں ہوئیاں۔ مین شہر وچ صورت حال ہی ڈفرنٹ ہے نا، گڈیاں موٹر سائیکل اتنے زیادہ کھلتے ہوئے نا کہ اتھوں بندہ گزری تاں اوکھا جائی سکنا ہے۔ اتنا زیادہ رش تساں ڈڈیال سٹی وچ عیدی نے دیہاڑیاں چ وی نہ تکیا ہوسی ہے۔ اے پارکنگ اتھوں ڈی مارٹ کول شروع ہونی ہے، توڑ چوکا تک جانی ہے، دو سائیڈاں تساں تکی رہے ہوسو ہے، گڈیاں ہی گڈیاں کھلتیاں ہوئیاں۔ تے اجا وی عوام آئی رہی ہے اتھا گڈیاں پارک کرنے واسطے۔ تے پارک اس ویلے کری سکنے جس ویلے دو یا چار چکر لگن نا ڈڈیال سٹی وچ، اس ویلے۔ ویسے پارک کونی ہونی ہے۔ میں وی دو چکر لائے، پھر جی دا پارکننگ کیتی ہے، او وی اگے جی۔ صحت پاک ٹھیک ہے؟ صحت۔ اللہ نا شکر۔ نیٹ نی سروس آئی رہی کونی؟ کتھا آئی رہی جناب؟ بند ہوئی وی۔ تھارا ساڑے ایریے چلنی، تھارا اچھو دا ہے، تے ویسے کونی چلنی۔ ویسے کونی چلنی ہے؟ ویسے بند ہوئی، بند مطلب بند۔ اساں وی آئے آں، سروس لوڑنے پئے آں، کوئی لبھی جا سروس۔ لوڑو مطلب دھنکلی دی سائیڈ پھلے آلے پاسے جاؤ نا، تکو تے۔ تے رشاں نی کیا صورت حال ہے؟ رش بڑا اس لے، بہت زیادہ رش ہے۔ عوام کنے سائی آلو پیاز کنے۔ اگے اساں محاورہ بولنے ہونے ساں کہ عوام جلی ہے جی آلو پیاز کنے سا۔ اج ثابت وی ہویا کہ عوام آئی ہے آلو پیاز کنے سا۔ بہت ہی زیادہ رش جی، بہت ہی زیادہ رش۔ پیر رکھنے نی جگہ نہیں ملی رہی ہے ڈڈیال سٹی، اتنا زیادہ رش ہے۔ عوام پتہ چلنا کہ ساری اجے باہر آئی گئی ہے۔ پیر رکھنے نی جگہ نہیں ملی رہی ہے ڈڈیال سٹی، اتنا زیادہ رش ہے۔ عوام پتہ چلنا کہ ساری اجے باہر آئی گئی ہے۔ جلنے آں پر سہیل کے پی کے موبائل سٹی پر۔ معلومات کرنے آں، اج نیٹ کیاں بند ہے۔ استاد جی، راتاں فون سروس چھوڑی گیا، کیا وجہ؟ جناب، اس سروس نا مسئلہ نہیں ہے، یہ ایکشن کمیٹی نے رولے نا مسئلہ ہے۔ اے رولا نہیں ہویا ہے، اس وجہ تو بند ہوئی ہے سروساں، ساریاں انٹرنیٹ سروس بند ہے۔ میں سمجھا ماڑی خالی سروس بند ہوئی۔ نہ، نہ، یہ پورے عوام نی بند ہوئی، جال کشمیر جتنی عوام ہے، سارے نی سروس بند ہے۔ کیا وجہ جنوں جلدی بند ہوئی گیا سروس؟ جنوں کم رولے چ لگنا پیا، کیونکہ راتی بڑیاں گڈیاں آئیاں نے، پولیس آلیاں تکیاں نے، اساں تے کم رولے چ۔ کم کیا آنے رولے چ ہے؟ رولے چ۔ جنوں جلدی سروساں بند آنے سے کہ انٹرنیٹ سروس راتی بند کیتی نہیں، تے دوئی سروس 9 جون کی بند کر سکتے ہیں، دوئی ہے کال سروس ہے۔ اگے ایسا ہونا سی جدوں پروٹیسٹ ہونا سی، اس تو پچھلی راتی بند کرنے سا۔ راتی بند کرنے سے۔ جنوں انہیں خطرہ کہ ویڈیو شیڈیو لگنی ہے کہ راتی وی سننے چ آیا کہ کوئی حملہ ہویا یا راولا کوٹ والی سائیڈ کوئی فائرنگ کرنی، گولی شولی چلی، بندہ شہید ہویا یا۔ تے تاں جلدی سروساں بند کرنے پے، رولا بنانے پے۔ میں سمجھا سی ماڑی خالی سروس بند ہوئی، اس کا مطلب ہے پوری عوام نی سروس بند ہوئی ہے۔ پوری عوام نی سروس بند۔ یہ گل ہے جی۔ سوہنی بند ہوئی وی۔ یہ سارے فون چیک کرانے سارے پھر۔ اب آؤ، کتنے کسٹمر آئی رہے ہیں، فون چیک کرانے میں ساری سروس چھوڑی گیا ہے۔ انہیں یہ نہیں پتا کہ انہیں یہ نہیں پتا کہ پچھوں سروس بند ہوئی گئی ہے۔ انٹرنیٹ سروس خالی ماڑی نہیں بند ہوئی ہے، پوری آزاد کشمیر نی عوام نی بند ہوئی ہے۔ سو اس وجہ سے عوام بھی باہر نکلی رہی ہے، جلو ہے شاپنگ تک کریے نہ ہونا۔ ڈڈیال سٹی سے اساں نکلن گئے ہیں باہر، کیاں کہ رش بہت ہی زیادہ ہے اور عوام بھی کافی زیادہ پریشان ہے انٹرنیٹ بند ہونے کی وجہ سے۔ ظاہر ہے او اگے پچھے اپنے پیاریاں نال رابطہ نہیں کری سکنے، او بھی کافی زیادہ پریشان ہوئے ہوئے کہ ہن کیا کیتا جائے۔ کیا سروس اگلے دیہاڑے بند ہونی سی، تو ہن سروس بند ہوئی ہوئی ہے ایڈوانس ہی 3، 4 دیہاڑے پہلوں۔ اساں رش نی صورت حال تکی نو، یہ بیک سائیڈ ہے ڈڈیال، اس سائیڈ تے رش ہونا کونی سی ہے۔ پر اس ویلے اتھا بھی کافی زیادہ رش ہویا ہویا۔ توڑو توڑ اساں کی گڈیاں کھلتیاں ہوئی نظر آئی رہیاں ہوسن۔ تیاری کرساں گھراں نی طرف، تے گڈی میں کھلائی سی ہے اگے۔ اسی مارساں سیلف اور دوسرا گھر۔ ہن اتھا بازارے چ ہور نہیں کھلنا ہونا، صحت ہی کافی زیادہ خراب ہونی پئی ہے اور رش بھی اتنا زیادہ ہے، گھر پہنچنے جی میں نیرا پئی جاسی ہے۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہے تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔